کلات ءِ دمگ نیچارے ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءَ یک کارندہ بیران ءُ دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراک آئی ای ڈی ءِ بیتگ۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ فورسز گشت ءَ بوتگ اَنت کہ آیانی سرا ارش کنگ بوتگ۔ اسلامی جمعیت طلباء بلوچستان ءِ ناظم بہادر خان کاکڑ ءَ پریس کانفرنس ءَ محکمہ ہائر اینڈ ٹیکنیکل ایجوکیشن ءِ تعلیمی ادارہاں سیاسی چست ءُ ایر ءِ سرا بندش ءِ فیصلہ غیر آئینی ءُ آمریت ءِ مثال قرار داتگ۔ آئی ءَ گوشتگ، نودربر تنظیم نہ ایوک ءَ سیاسی شعور ودی بکناں، بلکہ نودربرانی حقوق ءُ جیڑہانی تحفظ ہم ہاسیں کرد ادا کنگ بیت۔ اے بندش آئین پاکستان ءِ آرٹیکل 17 ءِ ہلاف ورزی اِنت۔ کوئٹہ شہر ءَ درمانانی نہاد آزمان ءِ سرا، نادراہانی واستہ درمانانی زرت ءُ زیر ناممکن جوڑ بوتگ۔ گوستگیں بازیں ماہاں درمانانی سرا ٹیکس گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ الیکشن کمیشن ءَ گوشوار ءَ جم نہ کنائینگ ءِ سرا قومی ءُ صوبائی اسمبلی ءُ سینیٹ ءِ 139 اراکین رکنیت معطل کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا سینیٹر عبدالقدوس، سینیٹر قاسم ءِ رکنیت معطل کنگ بیتگ۔ قومی اسمبلی ءَ 15، بلوچستان اسمبلی ءِ اراکین ڈاکٹر مالک بلوچ، مجید بادینی، ظفر اللہ زہری، عبید گورگیج ءُ زالبول شافیہ ءِ رکنیت گوشوار ءَ جم نہ کنائینگ ءِ سرا معطل کنگ بیتگ۔ بلوچستان حکومت ءَ 36 میڈیکل آفیسرز، 29 لیڈی میڈیکل آفیسرز ءُ نو ڈینٹل سرجن ءِ ہلاف کاروائی ءِ فیصلہ کتگ، ہما کہ دوہری تنخواہ زورگ ءَ اَنت۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، محکمہ جان سلامتی ءَ بدعنوانی ءِ ثبوت ءَ گوں ڈاکٹرز ءِ لڑ شنگ کتگ ءُ مالی بدعنوانی ءَ ہوار مردمانی ہلاف ایف I R درج کنگ ءِ فیصلہ کتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ہلاف 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ گوشدارگ بیتگ۔ راولپنڈی ءِ احتساب آمدگس ءِ جج ناصر جاوید رانے ءَ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی I ءَ 14 سال جبکہ بشرا بی بی ءَ 7 سال قید ءِ سزا اشکنائینتگ۔ ایشی ءَ ابید بانی پی ٹی I ءَ 10 لکھ ءُ بشرا بی بی ءَ 5 لکھ کلدار جرمانہ ءِ سزا ہم گوشدارگ بیتگ۔ میڈرڈ لانچ ءِ ویل ءَ بیران بیوکیں نو پاکستانیانی پجار ریحان، علی رضا، عاقب، جانی مہر، ابوبکر، عمر فاروق، عاطف، شہزاد ءُ ذوالفقار ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ورناہانی سیادی گجرات، نواحی گاؤں، جوڑا، کرنانا ءُ ڈھولے ءَ چہ اِنت۔ اداروکی پاکستانی سفیر رابعہ قصوری ءِ گوشگ اِنت کہ مراکشی حکام ءَ 10 پاکستانیانی تفصیل داتگ اَنت۔ صدر ءُ مزن وزیر ءَ میڈرڈ ءِ لانچ ءِ ویل ءَ جانانی ضیاع ءِ سرا گژن درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ہم بیران بوتگیں مردمانی کہول ءَ چہ تعزیت کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، انسانی اسمگلنگ ءِ وڑیں مکروہ عمل ءَ ہوار مردمانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ کراچی ءِ دمگ ماڑی پور روڈ ءَ تیز رفتار ڈمپر ءَ دگ ءِ کنارہ ءَ اوشتوکیں گاڑی ءَ ڈک جتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ یک وین ءُ سے ٹرالر ءَ تاوان رستگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ، جبکہ ڈمپر ڈرائیور ءُ ہیلپر دزگیر کنان ءَ تھانہ ءَ برگ بوتگ اَنت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہلگ ءَ اِنت، چوشکہ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔